اسے جا کی آخیا جانا متور۔ متور۔ پرانے وقتاں چ اتھا بہت بڑا رش سا، بھی گراں ہونا سی۔ اج گڈی تساں ٹھیک ہے، ٹائر شائر ٹھیک آندے لائی تے آئے ہو نا؟ جناب، بالکل مضبوط ہے۔ مضبوط ہے، پھر صحیح بہ متھا نہ لگی جائے ساڑے۔ چلو۔ چاچا، بھلی تے راستہ اساں ادھر آئی گئے، ہن پتہ نہیں اساں کدھر آئے ہاں۔ اے متور شہر آئی گئے ہو جی، متور۔ متور شہر آئے ہاں۔ ہاں، متور اے پرانا شہر سا نا اتھا۔ اتھا تے جنگل ہی نظر آیا چاچا اساں۔ ہن تے جنگل آ نا، اے پہلا پرانے دور نا جڑا نا، اے شہر ہویا متور۔ کتنا پرانا کوئی شہر سی اے؟ اے کھتریاں ویلے نا شہر سی، اس ویلے نا اساں تے تکیا وی نہیں۔ اے کھتری کیا ہونے چاچا؟ کھکڑی تاں اساں بجھی سی، اے کھتری کیا ہونا ہے؟ سکھ جس کی نہیں آخنے۔ اچھا۔ ہندو، او۔ انہاں کی آخنے؟ ہاں، ہن آ کسائی باں بنی وی، کھتریاں ویلے نی۔ باں اتھا ہے یا؟ بن کسائی باں ہے بنی وی۔ او اساں تکساں باں۔ کوئی صحیح سلامت ہے نا؟ نہیں، او پتھر شتھر لگے، ہن لوکاں پٹی کھڑے نا، ایویں خالی نشان۔ لوکاں بٹے وی پٹی کھڑے، چھوڑے کون نے۔ پٹی کھڑے لوکاں اے جو۔ متور نے کسے وچ پہنچی آیا تے تساں پانی چیک کرو ہے، بہت ہی صاف ستھرا پانی ہے۔ اسی اگر بندہ اپنا منہ تکنا چاہے نا، منہ ہی نظر آئی جاسی ہے۔ شہر تک لبھا ہے، چلو کس تے لبھا ہے نا۔ پتھراں شہر ہے۔ جی مہاڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، تعالیٰ حفظ و ایمان چ ہوسو۔ دوستو، اج پھر میں ساڑی خدمت چ حاضر ہاں ایک نئی ویڈیو کے اندر۔ اج اساں موجود ہاں ایک باری پھر رٹے نے مقام پر۔ رٹے سو اج اساں آئے ہاں کافی دور۔ می تاں لگنا ہے رٹا اتھا ختم ہی ہوئی گیا۔ تے باقی ساڑے نال اج عثمان بھائی موجود ہے۔ عثمان بھائی ہوراں اساں کی آندا ہے، ہن پتہ نہیں کدھر جلے، جکی نہیں آئے جنگلاں وچ، تکو ہے ہن ایہی باسن سارا کچھ۔ جی میں اپنا۔ جی جناب، اس جا کی آخیا جانا متور۔ متور۔ پرانے وقتاں چ اتھا بہت بڑا رش سا، بھی گراں ہونا سی۔ اچھا۔ بہت عرصہ، تقریباً 100، 200، 300 سال کری سکنے ہو۔ اچھا۔ بہت بڑی اتھا آبادی ہونی سی، پورا گراں ہونا سی۔ پھر کچھ ٹائم تو بعد او جناب اتھے گراں کوئی بیماری آئی یا کوئی ایسا کوئی ہویا تو بالکل گراں اجڑی گیا، ختم ہوئی گیا۔ تے تساں کسا سنتا ہے یا کیا ہے؟ بالکل میں سنتا جناب۔ تے کیا بانے ہو؟ بزرگ ہی بانے ہون سے کہ اتھا بہت بڑا گراں سی متور۔ ٹھیک، تے اے سنتا ہے کہ کچھ لوکاں نے سرکھی ہے۔ انہاں نے متور ہے جناب۔ متور۔ سرکھی پار ہی سائیڈ ہے۔ متور اے رٹے وچ اچھنا ہے کیسے؟ رٹے چ، رٹے وچ اچھنا۔ تے کوئی پتہ ہے تساں کہ راہ شاہ اس طرح؟ راہ تے نہیں پتہ، چلو اگا کوئی بھائی ملی جان تو پچھی کہ پہلا اتفاق ہے۔ اے تساں لگنا اج کیا اسی آخنے۔ چلو جڑا ذلیل ہی نہ ہوا اج۔ چلو نیتی کیتی، چلو جساں چلو اگا جلنے آں، کوئی نشانات لبھی جانے۔ اساں تساں پچھے ہی ہن نیت کری گھندی ہے۔ میں تساں نی نیتی، تساں ماڑی نیتو، چلو جلنے آں اگے۔ ظاہر ہے رٹنے تساں ہو، اساں تساں نے پچھے ہی نیتی وی ہے۔ چلو اللہ خیر کرسی، جلنے۔ چلو جی، سفر شروع کرنے آں۔ اتھا سفر جڑا نا پیدل ہی ہوسی ہے، کیاں کہ علاقہ پھر اساں ایہا جیا چنیا۔ تے ماشاءاللہ ہی آ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ منصور صاحب، تساں وی آئی گئے ہو؟ بس جی، پرانیاں یاداں تازہ کرنے۔ پرانیاں یاداں تازہ کرنے سے آؤ۔ علاقہ اج لبھی جاسی نا؟ علاقہ یہ سارا دساں گا بن۔ ڈیم ہی آ جی، اچھا جلاں۔ جلو جی پھر۔ اج گڈی تساں ٹھیک ہے، ٹائر شائر ٹھیک آندے لائی تے آئے ہو نا؟ جناب، بالکل مضبوط ہے۔ مضبوط ہے، پھر صحیح بہ متھا نہ لگی جائے ساڑے۔ چلو، اچھا، اللہ خیر کرسی۔ اساں ہن چائی پر اس ویلے موجود ہاں، باقی تساں کی نیچے ہے کوئی کمرے شمرے نظر اچھنے ہوسن۔ او پار تساں کی جھونپڑیاں وغیرہ نظر اچھنیاں ہوسن گجر برادری نے۔ تے باقی اے تساں کی نالا شالا وی نظر آئی گیا ہوسی، بہت ہی خوبصورت ویو ہے۔ اساں پتہ نہیں کہڑے علاقے پہنچی آئے، چاچا اساں ملے جنگلے وچ۔ السلام علیکم چاچا۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جی، تساں سناؤ؟ اللہ نا شکر ہے۔ چاچا بھلی تے راستہ اساں ادھر آئی گئے، ہن پتہ نہیں اساں کدھر آئے ہاں۔ اے متور شہر آئی گئے ہو جی، متور۔ متور شہر آئے ہاں۔ ہاں، متور اے پرانا شہر سا نا اتھا۔ اتھا تے جنگل ہی نظر آیا چاچا اساں۔ ہن تے جنگل آ نا، اے پہلا پرانے دور نا جڑا نا، اے شہر ہویا متور۔ کتنا پرانا کوئی شہر سی اے؟ اے کھتریاں ویلے نا شہر سی، اس ویلے نا اساں تے تکیا وی نہیں۔ اے کھتری کیا ہونا چاچا؟ کھکڑی تاں اساں بجھی سی، اے کھتری کیا ہونا ہے؟ سکھ جس کی نہیں آخنے۔ اچھا۔ ہندو، او۔ انہاں کی آخنے؟ ہاں۔ چلو یار، تساں نی سعادت نال اساں نواں لفظ وی بجھی گھندا۔ انہاں نے کوئی ہور وی ناں ہے، ایسا نہیں آئی ایسی ہے۔ اوہ ناں بہت سارے، ہن اساں کی تے اچھنے کونی نا۔ تے کیا وجہ چاچا اتھا علاقہ ختم کیاں ہوئی گیا؟ آنے تساں بڑا تاریخی علاقہ سی اے۔ اوہ جسلے مسلماناں انہاں کڈھے نا تاں آزاد ہویا پاکستان، اس کھتری سارے کڈھی انہیں گئے اٹھی نا۔ کوئی نشان تاں اساں لبھنا، نشان تے اتھا کوئی ہے ہی کون چاچا۔ او نشان تے جسلے لوڑو اسا بے شمار ہے نشان، او اساں اتھوں تے نہیں لبھنے۔ ظاہر ہے ہن اتھا اساں سارے پاسے پہاڑی نظر اچھنے، بٹے نظر اچھنے۔ بن آ کسائی باں بنی وی، کھتریاں ویلے نی۔ باں اتھا ہے یا؟ بن کسائی باں ہے بنی وی۔ اچھا، کوئی کتنی اک دور ہے او؟ او اتھوں کافی ٹائم ہے، ایسے برابری بن ہے کسائی۔ اچھا، او اساں تکساں باں۔ کوئی صحیح سلامت ہے نا؟ نہیں، او پتھر شتھر لگے، ہن لوکاں پٹی کھڑے نا، ایویں خالی نشان۔ لوکاں بٹے وی پٹی کھڑے، چھوڑے کون نے۔ پٹی کھڑے لوکاں، اے جڑا نا، واہ جی واہ۔ ٹرالیاں والے جڑے نہیں، ٹریکٹراں والے۔ ہاں ہاں۔ اے پٹی کرنے تھا، نشان تے سے موجود سے۔ اے متور اساں ماڑے لئی پتہ نہیں کوئی لگنا کوئی سرکھی چ اچھنا پیا، رٹے چ اچھنا پیا۔ اے رٹے چ آنا جی۔ تے اساں اس ویلے جا موجود ہاں، جس جا موجود ہاں، اے رٹے دے اندر ہے یا رٹے سوں باہر ہے؟ اے رٹے نا آخری حدود ہے نا۔ آخری حدود ہے۔ مطلب بارڈر کھلتے ہوئے۔ ہاں، بارڈر پر ہے، پاس رکھی ہے۔ یونین کونسل ختم ہوئی گیا۔ ہاں، رٹے یونین کونسل ختم ہے۔ اے پار علاقہ ہے، پہاڑی جا علاقہ نظر اچھنا پیا۔ اے سرکھی جا نا۔ پلاٹ، سرکھی وچ ہے۔ سرکھی پلاٹ۔ تے نیچے جڑا اساں یہ نالا نظر اچھنا پیا، کس نظر اچھنا پیا۔ اے سرکھی نا کس آ نا۔ سرکھی۔ صحیح۔ رٹا نا تے سرکھی نا جڑا بارڈر آ نا۔ مشترکہ، مشترکہ۔ کہڑی جگہ سوں آئی رہیا ہے؟ اے تو بڑے ادھر کٹھالا دروں آئی یار، اے تو کول۔ صحیح۔ بڑے دوروں ہوئی۔ چاچا، اساں کی اتھے یہ نیچے کوئی مالٹیاں نا باغ وی نظر اچھنا پیا۔ اے با رحمان، حاجی رحمان ہونا سا نا۔ ٹھیک ہے۔ اعظم نہیں ہے، مڑا محلہ رحمانیہ نا۔ ٹھیک ہے۔ جی، جی، جی۔ تے انہاں بنایا سی نا۔ آپ فوت ہوئی۔ کتنا عرصہ ہوئی گیا اس باغے کی؟ اے 8، 10 سال ہوئی گئے۔ تے ہن کون اس نی دیکھ بھال کری رہیا؟ بس اتھا بندے چھوڑے ہوئے نے، او کرنے پے۔ اتھا کوئی اسی جنگلے وچ ہے، مطلب کہ نقصان تو کوئی نہیں ہونا اسی؟ نہ، نہ، نقصان ہے، پریا شرا دتا ہوا تے کتھا نقصان ہونا، دیکھ بھال کرنے۔ ٹھیک ہے۔ تے باقی ہن تساں بائیں بایا نا، کیا بایا نے؟ باں، باں جس کی آخنے جڑے رٹے نی باں ہی۔ تکنے آں جے لبھی گئے تے باقی ہن اتھا اساں بندہ کوئی ماہی لبھی جائے۔ کیاں ہن اتھا ہور تے کچھ ہے کوئی نہیں۔ چلو ماہی ہی لوڑنے آں اج۔ ہاں، ماہی۔ اساں پلیار نظر آیا اتھا ہی متور شہر وچ۔ تے اتھا تکنے آں کہ متا ماہی شاہی لگا ہے، بڑا گھنا پلیار ہے تے ماہیاں نا موسم وی ہے۔ میں نا ماہی لبھی جانا اتھوں، تے واہ واہ ہوئی جاسی ہے۔ مکھیاں شکھیاں اڈنیاں پیاں، اے کہ مکھیاں دیاں ہی آں، مکھیالی آلیاں ہون نا، تے شاید نی مکھی ہوئے نا، فیر کوئی ماحول بنے۔ اے کیا ہے جی؟ اوئے ہوئے، میں سمجھا ماہی سی، اے تاں پتھر نکلتا۔ اللہ نی مرضی ہے فیر، ماہی تک، اتھا لگا رہیا، ٹھیک ہے؟ ماہی تک کون لبھا جی؟ اتھا لگا رہیا۔ کیا کراں ہن؟ او گھر جلو فیر نہیں لبھا۔ گھر جلاں یا بن کسے ہی جلاں؟ نہیں، نہیں، کسے جی۔ او کسے ہی۔ کسے جلنے فیر گھر جلنے واقعی۔ چلو جی، کسے ہی جلنے آں۔ کسے ہی۔ نہائی چھاؤں اتھا ہن۔ چاچا ہن کدھر جلیا نے اساں کی؟ بن کسے ہی جلیا نے جی۔ کسے ہی جلیا نے؟ ہاں، کسے ہی جلیا۔ کسے ہی کیا؟ کسے ہی تو کو پانی آ نا۔ پانی ہے؟ ہاں، پانی ہے نا۔ پانی کیڑا، کیسا پانی ہے؟ نالے نا؟ نالے نا پانی ہے۔ پانی چلنا وی ہے یا کونی؟ چلنا نا پانی جی۔ ہاں ہاں، اے نہ ڈبی جلاں۔ نہ، نہ، ڈبنے والا پانی ہے۔ روڈ کافی خراب ہے اتھا، ٹریفک ہی نہیں چلی سکنی۔ اساں تکو ساڑی ہیوی ٹریفک ہے، اے اتھا بس کری گیا۔ بالکل، بالکل۔ ہاں جی عثمان بھائی، کیا ہویا رے؟ سر، راستہ بڑا دشوار آ۔ ہاں۔ تے نالوں نال واپس لگے جلاں، واپس لگے جلاں۔ نہ، ہن جناب، اے کس نیڑے آئی گیا، چلو اللہ خیر کرسی، جلنے آں۔ تکنے آں اج کیا ہے کہ پہنچی جلسو ہے نا؟ چلو اللہ خیر کرسی۔ اساں وچ کوئی چانے جوگا کون نے؟ چلو کوئی نہیں، جلو۔ ساڑی سنگل پسلی ہے۔ چلو اللہ خیر کرسی، چلو۔ چلو جی، بسم اللہ پڑھو تے آئی جلو۔ جی ماڑے دوستو، ساڑا تو سفر جاری ہے، راستے چ ہی موجود ہاں تے تساں تکو اے سڑک کافی خراب ہے، رستہ جیڑا ہے اتھا صرف ٹرالی نال اچھنا ہے، سائیڈاں تساں تکو اے پلائیاں شلائیاں وی لمیاں پیاں ہویاں، کیونکہ راستہ بنایا گیا تو پلائیاں کی پھر نیچے سٹیا گیا سی۔ اے جیڑا راستہ بنایا گیا نا، بکلین نال بنایا گیا، تو بکلین نے راستے جیڑی اے چیز اچھنی سی نا، او پھر لمی پینی جلی سی۔ ہن اساں جانے پے آں کسے وچ، کس ہن پتہ نہیں کتنا دور ہے، اے نہ ہوئے شام اتھے ہی ہوئی جائے۔ تے راستہ کافی دشوار ہے، تے ظاہر ہے ٹائم وی زیادہ ہی لگسی ہے۔ تے ہور جیڑیاں راستے جیڑیاں چیزاں ایسن نا، او وی تساں کی چیک کراساں، راستے کیا کیا اچھنا ہے۔ تے ہن چنگی چیز ہوئی ہے، بری چیز ہوئی ہے، انشاءاللہ تساں کی دساں۔ باقی تساں پتہ ہے پھر جنگلے اتھا کیا ہوسی ہے۔ پرانی یاد ہوئی گئی۔ پرانیاں یاداں۔ بالکل جناب۔ ظاہر ہے تساں دیہاڑی موٹر سائیکل پھرنے رہے، اج پرانیاں یاداں تازہ ہوسن نا، پیدل چلی تے۔ بالکل سر۔ تے اج صحیح تساں پھر انجوائے کرسو ہے۔ وزن شزن جیڑا نا ہولا ہوئی جاسی ہے۔ اے یوٹیوب لائی اوڑسی۔ لائی اوڑسی نا۔ لائی اوڑسی۔ کہنے ہونے صحیح لال کمائی ہوئی جاسی ہے۔ قسم ہے، صحیح گل ہے۔ تے باقی ہن جلے اگے پھر۔ اے تکو جی اساں متور نے کسے وچ پہنچی آئے ہاں، تے تساں پانی چیک کرو ہے، بہت ہی صاف ستھرا پانی ہے۔ اسی اگر بندہ اپنا منہ تکنا چاہے نا، منہ ہی نظر آئی جاسی ہے۔ اتھا ہمارے لیے اتھا ویسے منہ ہی تکنے سا، باقی اتھا کچھ نظر کونی آیا۔ تے باقی ہن تساں کی چیک کرانے آں اس متور کسے نا ویو، بہت ہی خوبصورت ویو ہے۔ اتھا اگر تساں تکو، تساں کی ہر جگہ بٹے ہی بٹے نظر ایسن ہے، او وی پتھریلی زمین ہے اے ساری۔ اتھا ہور کوئی مٹی تساں کی نظر نہیں اچھن گی۔ باقی تساں اتھا ہی نال تکو ہے، سبزہ وغیرہ وی تساں کی نظر اچھنا ہوسی ہے۔ اے جیڑی حدود ہے، اے سرکھی تے اور رٹے نی مکس حدود ہے، رار سرکھی ہے تے پار رٹا ہے۔ ماڑے دوستو، اساں اتھا کسے چ موجود ہاں، تے اساں جتیاں شتیاں لائی نا، تے ہن پانی بہی گیا، تے پانی وی اساں ٹھنڈا لگا، تے اتھا ہن اساں جانے نا دل نہیں کرنا۔ جی منصور صاحب، کیسا لگا ساڑا کس تساں کی؟ جناب جی، کس بہت اچھا ہے، پانی تھوڑا، پتہ نہیں کیا وجہ، پتھر زیادہ ہیں۔ پانی نہ سکائی اوڑیا۔ گرمی ہے کرن کیا، روزے نا موسم ہے، منجی ماری۔ ظاہر ہے گرمی کی وجہ سے جیڑا پانی سکی گیا ہے۔ بالکل جناب جی۔ تے پانی کیسا لگا تساں کی اتھا؟ پانی جناب، تساں پتہ روزے پانی یہ چنگا ہونا۔ ہاں، یہی کس تساں تکیا ہے؟ یہ کس تکیا ہے، لیکن پانی زیادہ ہونا کئی باری۔ چلو، اے کہ ہن اساں پانی شانی روڈ شوڈ بناساں، پانی اتھا زیادہ ایسی ہے۔ بالکل، اے تے پر اساں لوڑنے سا ایسا شہر، شہر تک لبھا، چلو کس تے لبھا اے نا۔ پتھراں نا شہر ہے۔ پتھراں نا شہر ہے۔ تے اتھا ہن اے پتھر ویسے صرف بجری شجری بندہ بنا تے کیا آخنے ہو؟ بجری بنی جائیں گے، لیکن کوئی مشیناں ہونیاں پیسن پہلے۔ کوئی کیڑیاں یاداں اج تساں کی تازہ ہوئی گئیاں؟ اج جناب پرانے زمانے دیاں یاداں تازہ ہوئیاں، پیریں پتہ ایاں بننے ہونے، کھیڈنے نکے ہونے ساں۔ اے نکے کھیڈنے ہونے ساں، او یاداں اے نکے کھیڈنے آں، پرانی یاداں ہی ہیں نا۔ اے یاداں تازہ ہوئیاں سن جس لوکاں نے مکان کچے ہونے سے بٹیاں والے۔ بالکل۔ او یاداں اج تازہ ہوئیاں کوئی ہوئیاں۔ او دوئے ہونے سے، اے سڑکاں آلے پتھر بھی لگنے۔ سڑکاں آلے، سڑکاں آلے اتھے ہی کھڑنے ہوسن جی، بناسن۔ اس سڑکاں بھی کون سن ہونیاں۔ بالکل۔ اچھا، ٹھیک ہے، جلے ہو پھر۔ اساں کوئی نہیں جلو۔ ایک منٹ کھلو نا۔ چلو جی چاچا جلے۔ جی ماڑے دوستو، اج اساں ویڈیو چیک کیتی ہے متور شہر نی۔ متور شہر تے کون سا دسی سکے ہیں، کیونکہ اتھا سارا جنگل ہی ہے۔ اس نی ہے کہ ہسٹری تساں بزرگ کی لبھے، او تساں کی دسی ہے۔ تے اس ویلے اساں جڑے موجود ہاں، او رٹے تے سرکھی نے کسے وچ موجود ہاں۔ تساں بیک پر تکی سکنے ہو، چنچر بٹا، تساں ہر جا بٹا ہی بٹا نظر آئی رہیا ہوسی۔ اساں اتھے ہی ہن کھبی گئے ہاں، تے شام نا ٹائم ہے، تے ہن اساں جلساں گھر بغیر لیٹ کیتیاں۔ تے باقی تساں اج نی جڑی ہسٹری جانی ہے متور شہر نی، کافی دوست حضرات جڑے رٹے نے، او اس شہر کی بھلی گئے ہوسن، اج اس نا ناں تکسن ہے، تے یقیناً انہاں کی اے شہر یاد آسی ہے کہ اتھا ایک شہر وی آباد سی ہے جڑا اجڑی چکیا ہے۔ تے باقی تساں کولوں کنساں اجازت، اس دعا نال کہ تساں نی خدمت اسے طرح نئی نئی ویڈیو کے حاضر ہونے ساں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔